بباں۔ ہنچے چوک بیارے کہ قیامتا شمے کثرت وجہ، شمے وشی وجہ، ما دگہ امتاں دیما فخر بکنوں۔ نگوشتے ہنچے بیار گلیا ویل کنے۔ ادا واجہ سک مہمیں چوک واسطہ کہ چوک قیامتا جواب دیگ لوٹی چوک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، اللہ تبارک و تعالی یہ توفیق دا کہ یہ ختمہ ہم ما شما بگریں، یہ رمضان اکثر حصے ہم وش وش بگوازینیں۔ یہ توفیق اللہ تبارک و تعالی داتگا۔ اور یہ ماہ پدا انچو کہ واجہ انی اشا پیسر اش بارگاں گوشت کہ یہ ماہ چونیں مبارکیں ماہے، ماہ عبادت، بندگی، ماہ شناخت اللہ، ماہے کہ اللہ تبارک و تعالی یہ ماہ توکا وپتگیں دلاں پاد کن، سستیا گار کن۔ ہر کسی کہ دیر بیتا، اے پدا کاری، توفیق پدا داں، فرصت پدا فراہم کن۔ ماشاءاللہ، ہمیں رمضان ءَ من یاد ایں، رمضان شروع بیگا یا روچے پیسر، شاید گپ وشے مہ باں، ہمیں عصر نماز ءَ ما ہمیں مسیت ءَ یا روچے پیسر رمضان شروع بیگا یک صفیہ نماز مصلا ادا پہ بیتا، ما ادا اوشتاتگیں، محراب نہ بیتگیں۔ آدگہ روچ کہ رمضان بی، من محراب وانڈا پترتیں، انگہ مسیت ءَ جا نیست، مردم ڈنا اتاں عصر نماز ءَ۔ حالانکہ یہ مردم چہ آسمان نہ ریتگاں، فرشتے نہ اتاں۔ یعنی رمضان ہما اللہ تبارک و تعالی دل شوقاں چست کن، مرتگیں دلا زندگ کن، سستیا دیر کن، پدا فرصت داں، پدا احساس کاری دلان توکا کہ بندے ترا خالقے ہا، ترا ربے ہستیں کہ ترا خلقی کتا، ترا لوٹی کہ بیائے تو آئی بندگیا بکنے۔ پدا ماشاءاللہ مسجداں گندے چتو آباد ہیں۔ نی یہ رمضان اثرات ہیں۔ چونکہ رمضان وت ماہ رحمت و ماہ برکت ہیں، نزول برکات اور عبادت ماہ ہیں، فضائل بار بار اش کتگاں۔ چوشیں شخص مبی منگشوں یہ رمضان فضائل آگاہ مبی کہ رمضان ہر عمل یا چہ اندازے اللہ کرا اجر و پاداش ہا۔ ہمیں یک سبحان اللہ مردم رمضان گوشیت ہیں، خیر من الف تسبیحۃ فی غیرہ، غیر رمضان اگہ 1000 رندا بگوشی سبحان اللہ برابر بیت نہ کناں۔ یک تمنے یک رمضان مایا داں، غیر رمضان اگر ہزاران اور میلیونہا بداں ہم برابر بیت نہ کناں، چونکہ رمضان یک خصوصی توجہی اللہ تعالی بندیان نیمگا است۔ عملانی ارزش سک باز بی۔ ہر چیز سیزن یا نا۔ خلاصہ کہ یہ عمل سیزن ہے، رمضان مبارک ماہ، اللہ تبارک و تعالی عمل ارزش سک باز کتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بذات وت واجہ کہ پاکنچ گیشتر عبادت گزارے بیتا، واجہ اعمال، واجہ عبادت، انچو کہ واجہ پیسرا گوشت، عشاء نماز پیسر، کہ کدی کدی واجہ عشاء رند اوشتاتا نمازا ہمچکیں طولانی رکعت وانتگی کہ واجہ پاد کدی گوات گپتگاں۔ چہ طولانی رکعت، یعنی تو فکر کن سورہ بقرہ، آل عمران وغیرہ، سئے سئے، چار چار، پنچ پنچ جز یا رکعتی وانگ طول شپا۔ عام طور پر عادت بیتا واجہ۔ پدا اتکا یجتہد فی رمضان ما لا یجتہد فی غیرہ۔ رمضان مایا پدا واجہ عبادت ہنگا چند برابر بیتگاں، ہنگا گیشتے، یعنی عام عبادت یہ تا، رمضان مایا پدا ہنگا گیشتے بیتگاں۔ واجہ گیشتے عبادت کتا، گیشتے بندگی کتا، اللہ تعالی نیمگا گیشتے رجوع کتگی۔ پدا یجتہد فی عشر الاخیر ما لا یجتہد فی غیرہ۔ وھدے کہ آخری دہیں روچ کہ ما شما گوازینگائیں انی، اشان گوشی واجہ ہمیچو کتگ کہ پیسرگیاں آئی اندازہ نہ بیتگ۔ یعنی یہ شپاں، یہ روچاں کہ واجہ عبادت، واجہ بندگی رجوع ہنگا گیشتے بیتگ۔ کمر ہمت بستگی شی یکسو دگہ اعمال و عبادت۔ حتی یک رندے واجہ شب قدر حاصل کنگ واسطہ 30 روچا اعتکاف نندی۔ شب قدر حاصل کنگ واسطہ۔ یک شپے کہ چہ 1000 ماہا افضل تریں، چچکیں مزنیں فضیلت۔ یک رندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابیان دیما قصہ آرگایا، گوشتی بنی اسرائیل توکا انچیں افراد بیتگاں کہ 80، 80 سالا خدای ہنچو عبادت کتا کہ لم یعصوہ طرفۃ عین، کہ یک چمی پچ بند اندازے ہاں اللہ نافرمانی نہ کتگے۔ 80 سالا خالصیں عبادت۔ صحابیان تعجب کو، چونکہ صحابہ نسبت بہ اعمال و آخرت حریص تاں۔ شاید لفظ حریص ہم صحابیان واسطہ استفادہ مناسب نہیں، بلے اعمال عاشق و شوقین تاں آخرت ہے۔ صحابیان یعنی وہدے کہ صحیح بیتا رقابت تنگا تنگ است ہمیشہ صحابیان درمیان، ہر یکے یہ شوق کہ من چہ یدگرا گیشتر بندگی بکنوں، گیشتر عبادت بکنوں، یہ شوق است۔ صحابہ لہتے آت پیامبر کرا چہ فقراء مہاجرین، گوشتے واجہ سیٹیں صحابہ چہ مارا گوستاں شتاں، دیما شتاں۔ ذهب اهل الدثور بالدرجات العلى والنعيم المقيم۔ گوشی واجہ یہ سیٹاں، پولداراں، ثروتمنداں، اشاں مزنیں مزنیں درجے برتاں اور ہمیشگی نعمتاں دیما شتاں۔ واجہ جست کو وجہ چی ایں؟ گوشتے واجہ، یصومون کما نصوم و یصلون کما نصلی، انچو کہ ما نماز وانیں، آئی ہم واناں، ما روچگ داریں، آئی ہم داراں، بلے لہتے صفت ہا آئی کت کناں، ما آئی کت نہ کنیں۔ یتصدقون ولا نتصدق۔ آ صدقہ دیاں، پول داتگاں، اللہ تعالی ثروت داتگاں، مال داتگاں۔ آ زمانگا ہچو وسعت نیست کہ انی ہا ہر کسی دسترس یہ تجارت یہ اندازہ نیست۔ گوشی آیاں پول ہا صدقہ دیاں، ما دات نہ کنیں۔ و یعتقون ولا نعتق۔ آ غلام آزاد کناں، پول ہا، ثروت ہا، ما آزاد کت نہ کنیں۔ رواجی اگو ما شمارا یک عملے گوشوں، اگر یہ عملہ بکنے، شمئے درجہ باز برز رو، شمارا کس گپت نہ کن گڑا۔ مگر ہما کسی کہ پدا ہمیں عملہ بکن گو شما کنگا تی، ہا شمئے جگہ رسی، دگہ کس شمارا گپت نہ کن، شما دیما روے۔ گوشتے واجہ چی عملے؟ گوشتے ہر نماز رند 33 رندا سبحان اللہ، 33 رندا الحمدللہ، و 33 رندا اللہ اکبر بگوشے۔ چند روچ نگوست، پدا آتکن گوشی واجہ، یہ عمل سیٹان گوشا رست، آ پولداریں صحابیانی، ثروتمندانی، آیاں ہمیں شروع کو گوں۔ واجہ گو یہ اللہ شان ہر کسی بدن، ہر کسا بدنتے۔ یعنی صحابیان توکا رقابت تنگا تنگ است۔ عمل توکا، آخرت توکا، البتہ مئے کرا ہم رقابت ہے۔ شکر مقام نہیں۔ مئے کرا ہم سیٹاں گو فقراء رقابت تنگا تنگ ہے، بلے دنیا یا۔ غریب وونڈ یہ پٹاں، 2000 تومن بگراں، سیٹ شاہین پہ مت پنجگا جناں کہ چمارا ندائیں نیما۔ ادا ہم رقابت ہے دنیاوی۔ چچکہ نالان گریوگ ما شما اشکنے پریات۔ پلانی یا چوکو، پلانی یا چوکو، پلانی نیلی، پلانی چشکن۔ یہ رقابت ہر جاہ، بلے فرق اشیں، آ رقابت آخرت ئیگا، یہ رقابت دنیا ئیگا۔ ادا شما اشکتا یکے بیا بگوشی من حسرت بوا کہ پلانی چہ منا گیشتر عبادت کنگا ایں، یا گیشتر عمل کنگا ایں، یا گیشتر شوقیا۔ صحابیاں یہ شوق ہستا نا کہ ما یکے کہ گیشیں کنگا، ما چیا مکنوں، ما چیا پاش بکپوں۔ نی وہدے کہ پیامبرا یہ داستان بیان کو کہ بنی اسرائیل توکا لہتے نفر واجہ نام گئے کہ شاں 80، 83 سالہ انچیں خالصیں عبادت کتا کہ یک چمی پچ بند اندازے خدا نافرمانی نہ کتا۔ صحابیاں یہ دل توکا پیدا بھی نہ گوشی، بو آیاں کت کتا، ما کت مکنیں۔ مئے عمر آتکا 80 سالیں اور خالصیں عمر آتکا 40، 50، 60 سالیں۔ لہتے طفولیت گوزی، لہتے رندا کماشی را قدرت و وسعت نے۔ ریچو ما کت نہ کنیں، واجہ ما پاش کپتیں۔ گڑا ہمے ٹیما جبرائیل آرت۔ گوشی واجہ بگو پریشان مبے، لیلۃ القدر یک شپے، بل اگر یکی شا عبادتا بگوازینی، یہ شپ توکا خدائے بندگی آ بکن، 80 سال خالصیں عبادت ثواب رسیت۔ شپ یکے، بلے یکے شپا یکے وش بگوازینی، 80 یا 83 سال چہ 1000 ماہ افضل ترین، چیچو افضل کس نزان، ایچو ثواب رسیت۔ ہمشگی لکھاں کہ رمضان ماہ خالص عبادت ماہیں، بندگی ماہیں، خدای نزدیک بیگ ماہیں، خدای گوما آشنائی ماہیں، خدای گوما سول کنگ ماہیں، خدای رحمتاں قبضہ کنگ ماہیں۔ نی مردم کوشش بکن رمضان مایا، کل مایا وترا اللہ بندگیا فارغ بکن۔ اگر کل ماہ نبی، گڑا حداقل یہ دہیں آخری عشرہ، آخری دہیں روچا اشان گڑا وترا یکسو بکن، وتی خدای بدن۔ یہ دہیں روچاں، دہیں شپاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم چچو مسئولیت گون بیتا۔ یہ پوجانی روگ، یہ پوجانی آیگ، یہ لشکر انتظام کنگ، امت سنبھالگ، مسئولیت کل امت۔ بلے پدا ہاں ہمیشہ واجہ اعتکاف نشتہ، ہمیشہ۔ اور یک سالے واجہ 30 روچہ اعتکاف نندی، شب قدر حاصل بکن۔ نی گوشی حداقل کل ماہ نبی گڑا 10 روچ بی بینا۔ اگر 10 ہم نبی، گڑا پنچ شپ بی بینا۔ لہمی پنچیں شپ کہ شپ تاک ہاں، 21 و 23 و 25، 27 و 29، مردم کوشش بکن کل مایا کت نکن بندگی عبادت یکسوئی۔ پنچ شپاں وترا یکسو بکن، پنچ شپا وتی وابا قربان بکن، پنچ شپا دیوانا ویل بکن، پنچ شپا اگر سکیں مہمیں کاری ہم پشت دیمے بکن پنچ شپ واسطہ۔ اے پنچ شپا وتی خدا، ما خدای خلقی کتا۔ یکے پنچ شپا کت نکن گڑا علماء لکھن دو شپا و لازم بزان گڑا۔ 25 و 27۔ اگر یکے غفلت انچو غالب ہیں کہ دو شپا ہم نتوانی، گڑا 27 پہ ہچ صورت ویل مکن، چونکہ احتمال گیشتر دیاں 27 شب قدر ہیں۔ ہمشگی واجہ گوشت کہ مولا حاصل صاحبہ کہ یہ شپ جلسیان شپ نہ، مذاکرہ ہم نہ۔ انی رسم ترتا دگہ، ہر جای شپا ختم بی، بیان ہم ٹوکگ بی و گپ ہم بی و دعا ہم بی، یہ وقت اچو رو۔ دگہ یہ شپا عموماً احتمال دیاں کہ شب قدر ہیں، 27 شپ۔ شب قدر غروب شروع بی تا طلوع۔ کل شپیں۔ چونے کہ یک لحظی ہے، لحظی نہیں نا، تمام شپ خاصیں شپے۔ کل شپا اللہ رحمت رچگایاں۔ کل شپ نزول برکات ہے گئے۔ کل شپا اللہ تعالی رحمت مثل ہور گوارگا۔ یہ شپے کہ ہر عبادتے چہ 1000 ماہ عبادت افضل تر۔ مردم کوشش کن مرچگیں شپیں فرصتیں، یکیں شپا غفلت مگوازینی۔ یکیں شپا دیوانا، یک شپے نہ وپسگا چچو مردم کم مکن زنم۔ کوشش کن یکیں شپا کہ لوگا نبی مسیت تا بیاتے، مسیت تا ماشاءاللہ یہ ماحول ہے، ذکر ہیں، تلاوت ہیں۔ کوشش بکن اگر لوگا فرصت نرسی، لوگا مردم مشغول بی، مردم مسیت تا یکیں شپا اعتکاف نیت ہمدا بنیندی، انی آتکا مسری وتی جای ہمدا بنیندی، اعتکاف نیت بکن۔ تو سار ٹیم پاد بے برو، یا ہمدا مئے کرا مہمان بی سار بوار تو برو۔ یہ شپا حاصل بکن۔ مبارکیں شپے۔ پدا یہ واجہانے کہ ماشاءاللہ اللہ توفیق داتگاں، رمضان مایا ادا اوشتاتگاں یا یک ساعتے تراویح وانتا، قرآن ختم کتا، چچکیں فضیلت۔ یعنی واقعاً مبارکیں ماہ رمضان ہے، اللہ تعالی یہ فرصت داتگاں تراویح واسطہ، او ہم ختم قرآن یک ساعتے اوشتاگ۔ شچ معلوم بی کہ مردم بلوٹی 5، 10 دقیقہ تا مسیت تا آیگ فرض نماز واسطہ مشکل نہ، یک ساعتے اوشتات کن، فرض نماز ہم راحتی گوں وانت کن۔ ہمیں کہ اللہ توفیق داتا آتکگیں، یہ خدای محبت ہیں، خدای آرتا۔ وقت بازین مچیں، ہمیں رمضان ماہ گو ہمیں برکاتاں، گو ہمیں رحماتاں، انچیں بدبخت ہا مئے ملکا ہستیں، نیا مسیت تا، نہ تراویحاں گونا سر عام جادے توکا روچگ ہم نداراں، چو ورگاں شرم و حیا ہم نیہ۔ بلے اللہ ءِ محبت بیتا آرتگی۔ تراویح پدا ختم۔ یعنی واقعاً یہ خدا تعالی محبت ہیں کہ بیاری ختم واسطہ۔ یہ ختمہ قرآن تنہا حافظہ نہ وانت، ختم نہ کو۔ یہ تمام واجہانی کہ اوشتاتگ پاک قرآن وانتا ختم کتا چو۔ چیزے کہ حافظ وانگے چو پشتے ہم وانگا انگو۔ حافظ اشان امام ہیں۔ قرائتے کہ حافظ کا مقتدی ہم قرائت کنگا چو۔ یہ قرآن کامل کہ حافظہ وانتا، تک تک نفرا چو وانتا۔ چی پاکیں واجہاں تراویح تو قرآن ختم کتا رمضان۔ چچکیں فضیلت۔ یہ نعمت خدا دات۔ خدا یکی دوست بداری کاریت تئیں۔ وتی قرآن ختم کنائینیت۔ گوشی کنیزی ہستا۔ پاکیں شپا شہ خدا عبادت کو، پاکیں شپا۔ عشاء رند تا فجرا، فجرا دست چستن دعایا۔ گوشتی، یا اللہ، منا تئی محبت قسم ہے، ہما محبتے کہ ترا منی گوما ہا، منا ای محبت قسم ہے، منا معاف کن۔ ہمیں ٹائم I مالک در آتگا ڈنڈا، فجر نماز پاد آتگا۔ دیتے کنیز دعا کنگئے۔ گوشتے، نیکبت چو مگوا کہ خدا ترا منی گوں محبتی یا محبت قسم چو مگوا۔ گو خدا منا ہما محبت قسم ہے کہ منا تئی گوما ہستے، منا معاف بکن۔ گوشتے، نا، منی مالک تو اشتباہ کنئے۔ اگر خدا منی گوں محبت مبیتے، گڑا ترا نواپینتگ تی، منا نندارینتگ تی ادا۔ گوشت، تو پاکیں شپا ترا واپینتگے، منا ادا نندارینتگے، یہ فرصت داتا، یہ محبت علامت نہ چی ہیں؟ یہ اللہ توفیق داتا۔ خدا وتی خاصیں بندیان بارگاں گوشی، یحبهم و یحبونه۔ خدایا آ دوست باں، آیاں خدا دوست بیتن۔ خدا دوست بی کاری۔ کہ اللہ تعالی فرصت دا کہ تراویح توکا ماشاءاللہ یہ ختم کنگ بی، یہ سکیں مزنیں نعمت۔ تراویح فرصت۔ یا اللہ تعالی داتگیں نعمت ہے، خدا تعالی مارا یہ فرصت و توفیق دا کہ بیائیں ماشاءاللہ یہ ختمہ شرکت بکنیں۔ سخت ہیں لتی مردم پٹ پاس کن، تلاش کن، آسانی جایا روتے ہیں کہ مثلاً کم و کمتر، کم و راحت تر۔ آ ہم وشیں، آ ہم توفیقی۔ بازی نہ ہچ مسیت نزدیک آں رمضان، ہم یک راہ گایاں، ختم نکنگا، وانگا، وانگا نا۔ بل لازماً یک ادا آتگاں، ساعتی برداشت تحمل کتا۔ پاد کم کم خستے بیتگاں، کماش ہم ہستے ماشاءاللہ، اوشتات نکناں ننداں، ہمتے کتا نا، مزنیں ہمتے۔ اللہ تعالی یہ توفیق داتگاں۔ و دیگہ کہ واجہ کوشش بکنیں، یہ نماز، عبادت، یہ تنہا رمضان ماہ مبی، رمضان ماہ رند واللہ کسی اشکنگ ہاں مردم پریشان کن۔ کدی کدی انچو رمضان رند یہ گاہ پرجا مشہور بن، گوشی ماشاءاللہ رمضان مسیت تاں چلیک چلیک آواز، مسیت آباد تاں، تلاوت، نماز، مسیت رند پا چھٹی بیتاں، پا گار بیتاں، چچو زشتیں کہ میں نماز فقط رمضان ماہ ہیں، جی خدا ہے، خدا رمضان ماہ کہتے ہیں، رمضان رند روتے ہیں، یا میں عبادت رمضان واسطہ ہیں۔ واجہ کوشش کنے وتی نماز کل سال واسطہ بیت۔ فقط رمضان ماہ مبی، رمضانی مبی۔ ما خدای بندے، رمضان بندے نہیں۔ بشر حافی رحم اللہ گوشتے، وھدے لہتے مردم ہا، ان قوما یتعبدون فی رمضان و یجتہدون، اذا انسلخ ترکوا۔ لہتے مردم ہا، ماشاءاللہ، رمضان کہ کئے رقابت تنگا تنگیں، نمازانی، تلاوت ء، ذکر ء، رمضان ماشاءاللہ عبادت کناں، نماز واناں، مسیت پر راں۔ رمضان کہ راتیں کلن چھٹی بی، پاکاں پیچی تیر کن، نزدیکاں نئے مسجد ء۔ قرآن ہم راتیں تاکچی ء ایر بی، پاکاں ویل کنتیں۔ گوشتے، بئس القوم الذین لا یعرفون اللہ الا فی رمضان۔ سکیں زشتیں مردماں اے، سکیں بدیں، بدبختیں مردماں اے کہ فقط رمضان ماہ وتی اللہ ء جاہ کاراں۔ آنی اللہ فقط رمضان ء جاہ کاراں کہ مارا خدای ہا، رمضان کہ را خدایاں شمشاں۔ کوشش بکنے میں نماز، نماز خدای حکم ہے۔ انچو کہ رمضان یک حکم یا خدا تعالی ہے، انی اللہ تعالی شوق میں دلان توکا آتکہ، شوقا مرگا میلیں، یہ شوقا خاموش بیگا میلیں، بدارنی۔ کل سال اللہ بندگیا بکنیں۔ نماز، گوشی وھدے کہ اذان بیتا، حضرت علی دیم رنگ ٹگلتا، گوشی جانی درائتا۔ جست کتا، واجہ اذان بیت، جان درئی، رنگ ٹگلی۔ گوشتے، شما نزانے، ہما امانت پورا کنگ ٹیم آتکا کہ اللہ تعالی کوہان ذمہ ادا، زمین ذمہ ادا، شان زورت نکو۔ ما قبول کتا، بعدیں پورا بکنیں۔ زین العابدین بارگاہ آتکا، گوشی، وھدے کہ اذان بیتا، جانی درائتا، چہرے سور ترتا۔ اذانی اش کتا، جست کتا، واجہ تو اذان اشکنے تئی رنگ ٹگلی سور سور تر رہے۔ گوشی شما نزانے من کئی دیم منا اوشتگی ہیں؟ شما نزانے من قرار ہے کئی دیما بوشتوں؟ گوشی ہمیں زین العابدین رحم اللہ بارگاہ، گوشی روچے 1000 1000 رکعتی وانتا نماز، روچے 1000 رکعت نمازی وانتا۔ میں گواں پانچ وقت فرض ہم وانگ نہ، 1000 رکعت۔ کدی کدی واجہ قول مشہور ہیں، گوشی ما تعجب کنوں چہ متکبرا، ہمیں فردی کہ تکبر کن، غروری بازیں، غرور توکا مستیں، ما تکبر کنوں چشیا کہ ہڈ بیتا یک نطفہ یا۔ اللہ تعالی گوشی، انا خلقناه من نطفة، انسان ما چہ یک نطفہ یا پیدا کتا، یک قطرہ آپ یا۔ گوشی ما حیران ہوں، ہڈ بیتا، زیکا تا نطفہ بیتا، نطفہ چہ ہڈ بیتا، باندا یک مردارے بی، وما تدری نفس بأي أرض تموت، کس نزان کدی کجا چتو ما بمروں۔ باندا مردارے بی، ہمیں نزا تکبر کن، گوشی غرور کن، تکبر انچو برز را خدایان شموشی، کسا حساب نبا۔ ہمیں کہ نہ زیکی واشن نہ باندی واشن۔ نی نماز کہ چوشیں مزنیں حکم۔ اویس قرنی بارگاہ آتکا، گوشی کدی کدی گوشتگی مرچگیں شپ منی سجدہ ء گئے، گوشی پاکیں شپا سجدہ ء بیتا، کل شپا۔ کدی کدی گوشتگی مرچگیں شپ منی رکوع ء گئے، کل شپا رکوع ء بیتا، کل شپا۔ مولانا محمد یونس بالانپوری انوار علم عمل توکا لکھی، گوشی حضرت فاطمہ عادت بیتا، عشاء رند کدی کدی نفل وانتگی، شتا سجدہ ء، زنگا اولی سجدہ توکا بیتگ، صبح اذان بیتگ ہمش۔ و سری چست کتگ، گوشی، یا اللہ، تئی شپ انچو کسانا کہ تئی پیامبر چوک یا شریں سجدیاں کت نہ کن شی۔ یعنی یہ اندازہ بندگی شپ۔ بلے مئے وازشیں کہ واجکار ابگا بریں نماز وانے، گوشی منی گود پلیتاں۔ نگبت تئی گوداں چون ایں؟ عجیب نہ؟ سلطان محمد فاتح 22 سال قسطنطنیہ فتح کنگ ء۔ محمود ابن ممدود، سیف الدین قتز، 22 سال سردار لشکر عین الجالوت توکا مغلاں ہنچیں شکست دے کہ آئی رند مغل چست نہ بن پدا۔ مغل نسل تباہ کنگ ء۔ 22 سال سرداری گونے تو 22 سال عمر۔ عبدالرحمن ناصر، گوشی اندلس بہترین دور حکومت اسلام عبدالرحمن ناصر بیتگ، گوشی عمر 22 سال بیتگ۔ حضرت طلحہ احد توکا پیامبر دستا دست ایر کتا، بیعت موت کنگا، عمر 16 سال ہیں۔ مئے جوان 25 سال نماز بن، گوشی گود پلیتاں۔ نگبت گوداں چون ہیں؟ تو فات کت نہ کنے، ادگل واٹا شہر بغیر گود پلیت مبا نگبت۔ چی واسطہ گود پلیت با؟ یعنی حیف ہیں، بہ خدا حیف ہیں کہ مسلمان بیا بگوش، مسیت تا بیا نماز بوان۔ یعنی نماز کہ خدا تعالی مسلمان اور کفر درمیان فرق نماز ہیں۔ یعنی بازیں صحابہ نزدیکا، بازیں صحابہ نزدیکا کسی کہ نماز ممانی یا کافر، مسلمان یا نہیں۔ عمداً جان بوجھ کر عمداً بوانی، ہچ عذری مبی۔ اگرچہ مئے احناف نزدیکا ما فاسق گوشنی، کفر نہ برنی، بلے یو خطر گپے نا، ہمیں کہ مردم بگوشی کفر، عمداً نماز نہ، چچکیں مزنیں ظلمے وتی سرا کہ مردم نماز مسیت میت۔ ابن مسعود رضی اللہ عنہ گوشی، پیامبر دورا منافقاں پنچ وقت مسیت تا نماز وانتا گوشی۔ مسلمان نہ، منافقاں گوشی، ہما منافق سر سر نفاق ظاہر نبیتا، پنچ وقت مسجد آرتگاں گوشی۔ مئے مسلمان ماشاءاللہ مسیت تا رمضان پابند۔ خلاصہ اش کہ واجہ یہ عبادت، بندگی، نماز خصوصاً طول سال ببیت۔ پاکیں سالا ما اللہ بندے ببیں۔ وتی نماز ہچ حالتا فوت مبیت، ہچ حالتا۔ یعنی میدان جنگ توکا ئے، شدیدیں جنگے، شمشیر ٹکرتگاں، خدا گوشی ادا اگہ توانے نماز خوف بوان، معاف نہیں۔ برو راحت نشتہ جادے سرا، جادے بگلا، ماشین حساب کن، مسیتا نئے شیر۔ یک باتاں یہ پیما واقعاً یہ مزنیں عیبے کہ نماز مسلمان ببی، نماز ہم ہے۔ مردم کوشش بکن وتی نماز پائبند ببی، کل سال پائبند ببی۔ نماز محدود مبیتیں رمضان ماہ واسطہ یا کہ اعتکاف واسطہ۔ اللہ تعالی فرصت داں۔ ہمیشہ نہ داں۔ یکے اللہ تعالی داتگیں فرصت قدرا مزاں، خدا پش گرگ ہم زان، خدا توفیق گرگ ہم زان۔ نی اللہ تعالی فرصت داتا، توفیق داتا، ماشاءاللہ چہ شوقی دلان توکا ہستیں رمضان مبارک مایا، یہ شوقا خاموش بیگا میلی مردم بداریتی، مضبوطی گون بداریتی، کل طول سالا بداریتی۔ خصوصاً نماز کہ اللہ مستریں حکمے، اول ما یحاسب به العبد یوم القیامة الصلاة، اولی جوست ہم آخرتا نماز بی۔ مردم نماز، مسلمان بی نماز، حالانکہ وانگ سختا نہیں۔ مسیت کشیں معاشرہ راحت بیتے، نماز وانی یک سکونی ہم حاصل کن، یک مردم حس آرامشی مردم گریتے۔ و دومیش قرآن و علم کنے۔ انچو کہ رمضان ماہ قرآن گپتا، طول سالا قرآن لازم بگریں۔ ماشاءاللہ رمضان ماہ شما گندے، لہتی ساعتی ماشاءاللہ سئے سئے، چار چار، پنچ پنچ جز وانا، 10 جز وانا۔ یہ قرآن اللہ تعالی کلام ہے۔ گوشی کدی کدی حضرت خالدہ قرآن چست کتا، جتگی سینیا، گوشی منعنی الجہاد کثیرا من القراءة۔ از بس کہ جہاد مشغول بیتگوں، من باز تلاوت کت نہ کتا۔ گوشی میدان جہاد از بس کہ سر گرم بیتا، فتوحاتان توکا بیتگوں، اسلام سربلندی واسطہ، پرچم مکنگ واسطہ وقت نہ رستا باز قرآن بوان۔ حضرت عکرمہ رضی اللہ عنہ کدی کدی قرآن سینیا جا، گوشی هذا کلام ربی، یہ منی اللہ کلام ہے۔ گوشی منی اللہ کلام ہے۔ مسلمان بہ بی، قرآن وانگ مزان، یعنی واقعاً حیف ہے۔ انی ماشاءاللہ چلو یہ نسلی کہ عمر گوست کم و آ زمانگا اسباب چو نبیتا، انی ہر مسیت ماشاءاللہ راحت توانی قرآن بوان۔ حداقل یہ جدیدیں نسلا مکتبان حوالہ بکن۔ قرآن نور، اللہ تعالی کلام ہے۔ یہ طفلانی دل توکا بیائے، یہ نیلی کفری دلا جا بگریت۔ وتی چکانی دلا قرآن آشنا بکن۔ یعنی ما شما مسئول ایں۔ ہشکیں چک آرگ و ویل کنگ نہ ایں۔ ماشاءاللہ، انی کدی کدی چکلکاں گندے، انچیں انچیں بے ننگیں زاد ایں، مردم حیران بی، کجا آرتگاں، کجا کارنت اصلاً۔ انچیں انچیں دو چکلو جنگا تاں جہازے سرا، انچیں بے ننگیں زاد۔ اصلاً تعجب کن مردم، یہ گوانڈویں 8، 9 سال کجا کاراں زایاں۔ ادب مہمترین چیز ایں۔ یعنی یک فردے قیامتا خدا کرا پیش بی، یہ 100 درصد جست بی تو چک سرا چیچو محنت کتا وتی۔ چک ادب بگا چیچو فکر کتا۔ ما شما دستگاہ جوجہ کش نہیں کہ چک بیاریں ویل بکنیں۔ دستگاہ تولید مثل نہیں کہ ما ہڈ بیتگیں چک کار کنگ واسطہ۔ پیامبرا فرمائیں چک باز بیارے، انی مکاثر بکم الامم۔ ہنچیں چک بیارے کہ قیامتا شمئے کثرت وجہ، شمئے وشی وجہ، ما دگہ امتاں دیما فخر بکنوں۔ نگوشتی ہنچیں بیار گلیاں ویل کنے۔ ادب وجہ سک مہم ہے چک واسطہ۔ کہ چک قیامتا جواب دیگ لوٹی، چک ادب و تربیت پت ذمہ لازم ہے، مات ذمہ لازم ہے۔ یکے بارگاں جستا تو چونی نہیں، گوشی پلانی چک ہیں، پلانی وتی چک ویل کتگا، پلانی مستے وتے بیاری ویل بکن۔ نیک باتاں چک کے کارگ مسئولیت، چک کے تربیت مسئولیت ذمہ ہیں۔ چونے کہ بیار، تو ذمہ مزیر، ہر پہ ما رودی بلی رودیتے۔ ابوالحسن ندوی رحمہ اللہ گوشی، یہ کہ چک آیندہ شر بی بی، دو چیزا، دو سببا سک تاثیر آ گوشی، دو سببا۔ منی وتی زندگی گو ہمیشہ رستا گوشی۔ مولانا ابوالحسن ندوی رحمہ اللہ یکی از برترین متفکر و دانشمندان عصر وتیں۔ یکی چہ کتابان گوما چچو انقلابی آرتا، چندین دلی بدل کتگاں۔ یک مزنیں دانشمند۔ گوشی دو سبب چک کے اصلاح واسطہ، چک کے ساختار اصلاحی واسطہ سک مہم ہے کہ چک آیندہ شر بی بی، چک شر تربیت بی بی، رشد بکن۔ یہ دوئیں سبب مہم ہیں۔ اولی ہمیشہ کہ میل چک ہر کسی گوں بمڑیتیں، کسی گوں جنگ کتی، کسی اذیت کو، ہچ کسی بددعائی تی چک وت سرا مزیری۔ کسی گوں مڑے، کسی بدی گوشت، کسی زائدہ شدیداً تنبیہ بکنے گوشی۔ پدا گوشی گر بری ہمائی کرا معافی بلوٹیتیں گوشی۔ گوشی کدی کدی من گوانجوان گوں مڑتگوں، منی ماتا من تکاشی کشتا، ریچکاری گپتا، پدا گوش گپتا برتگی، گوشی برو شگو ماپی لوٹ۔ مئے کرا حال انچیں، یک واجہ چہ نام گیش، یک منی موتور دوزتا، من شتگوں لوگا کہ منی موتور تی چوکا دوزتا، شی کمر تم جندا بجا پیت۔ بجائے کہ چوکا دو شامات گوش بنا بجا کہ چیئے کاراں کنگا ہے۔ من جنگا سار گپتا گوشی۔ گڑا ہمیں چوک بانا وہدے کہ مزن بی، پتا گوشت کپا استقبال کن۔ پتا برا گری، یہ جنگ و جدال پیشن تو کن ہیچو، ہر نیمگا تو گندے، پلان جتے تیر کوشتے شتان گوشی۔ یہ چیا چو بے کنٹرول ہیں، بے قابو ہیں۔ بے خدا پتا حساب نہ برائیں۔ یک زمانگی ہستم، ہر طائفے قوم یا کماشی ہست، آئی حساب حساب ہے، آئی گپا حساب بود مردم۔ انی جوان میں ہما جا رسگا پتا حساب نہ براں۔ پتا کس جوست نہ کن۔ چی واسطہ کہ تربیت اثر ہمشیں۔ وشیں تربیت، وشیں اثرات نتائج ہیں۔ ٹی ٹی بغلیں چوکا گوشی کال ساتھی ہے گا، دو کپسول پور کن درکے سید تیر زبری ہوائی۔ کہ ما یہ تربیت سک مہم ہے۔ کہ باند روچ پت چوکا گپ کت مکن، چی پتے؟ چوکی رودینتا، طفل شپ نیما ساعت 1 ڈنا ویلا پی پی آں، پت واب سہی نیم چوک کجا۔ پت چوک والا سہی نیم چوک کجا۔ جواب دئیگی نہ ذرا۔ چوکا کنٹرول کت نہ کنے۔ یہ گوشی اولی مہم ہمشے کہ میل چوک کسا اذیت بکن۔ کسی اذیت کتی، یک ریچکاری ہم بگری، پدا بری معافی لوٹ، گپو معافی لوٹ۔ یہ اشتوکا غرور پرشی، تکبر پرشی، منک کہتے توکا، قبول کنک کہتے توکا، عاجزی کہتے توکا، عذر خواہی صفت کہتے توکا۔ کہ ہر کسی گوما مڑے جنگ کتے، زائدہ بدی گوشت تو صحیح بیتے، مچار کہ منی چوک میاریگ، میاریگ نہ۔ چوکا یک تنبیہ بکن، چمی پیش دار۔ تی چوکا جرأت مبی، میاریگ مبی ہم بمڑی گوں۔ تی چوک ہر حالت را بتورسی۔ پیغمبرا صلی اللہ علیہ وسلم فرمائے کہ لوگا یک لٹے درنجے چوکی بگندی، کمو حساب بک منا پتے ہستیں۔ پتا چ کمو حساب ببیتی دستا۔ دومی ہمشے کہ حرام ببچی گوش۔ حرام لقمہ مروتی دپا۔ پتیک چہ حرام بچی چوکا چی بچینی؟ اولی مہم ہمشے کہ حرام بچگ۔ براہ راست فرزند تربیت توکا تاثیر ہستی حرام ورگا۔ حرام لقمہ۔ بدن کہ چہ حرام پرورش بیتے، آ وش تربیت نبی، تلاش بکنے ہاں نبیتے۔ گوشی دوئیں چیز سک مہم ہیں چوک تربیت واسطہ۔ ہرچی ہر راہ کہتے ہیں بیار چوکا وارے نہ، بچار چی کجا آرگا ہے۔ گوشی قاری طیب رحمت اللہ علیہ یک داستان کاری، گوشی یک رندی ہندوستان یک پادشاہی ہستا، دوست محمد خان، اشی زمانگا نیکیں پادشاہی بی، اشی زمانگا یک لشکری سر حملے کن، یہ وتی چوکا سپاہی دن، دیم دن تی لشکر مقابلے واسطہ، وتی چوکا یک سپاہی دن کہ برو لشکر مقابلے واسطہ۔ وہدے کہ روتیں، یک دو روچا رند، چند روچ گوزی خبر کہتیں کہ تئی چوک تتکا چہ میدانا۔ گوشی دوست محمد خان پریشان بی، کئے لوگا؟ جنینا گوشی، جنین گوشی تو سک پریشان ہے۔ گوشی چو منی استخبارات، منی رسانیاں خبر آرتا کہ مئے چوک چہ میدانا تتکا۔ جنین چوک کے مات گوشی یہ خبر دروگی، بیت نکا من چوک چہ میدانا بتچی۔ گوشی پادشاہ گوشی کہ پکائیں، پکائیں ذرائع من رسینتا یا بار۔ چوک چہ میدانا تتک۔ گوشی امکانی نیے۔ منی چوک چہ میدان نہ تچیتیں۔ گوشی دوست محمد باز کوشش کن بسنجائینیتی، بلے زان یہ جنین آخر گپا نہ گری منگا۔ گوشی ویل کن تی رو۔ یک دو روچ گوزی پدا خبر کئے نہ، خبر اشتباہی بیتا۔ تئی چوکا آ لشکر شکست داتا، گو فتح پیداگیں۔ گوشی دوست محمد خوشحال بی رو لوگا۔ جنینا گوشیتیں بیا چو چو یہ خبر اشتباہ بیتا۔ گوشی ما وہ پیسرا زانتے خبر اشتباہیں۔ گوشی دوست محمد گوشی ما تعجب کو، من گو تو چہ کجا زانت؟ ما کہ پتوں منی جان درائگا لگے پریشان تو، تو چطور زانتی خبر دروگی؟ گوشی یہ رازی منی و خدای درمیانا۔ گوشی نا بگوشی قصہ چی ہیں؟ گوشی قصہ اشیں وہدے کہ چوک منی لاپا کپی، ہما روچا کہ لاپا کپتا نطفہ ما زانتا من چوک کے لاپا، ما چارتا ما چی ورگا آیاں گوشی۔ زری نشت حرام لقمے نہ، یک ورگے کم و مشکوک بہ بی ہم من نوارتا۔ یک غذای کم و شبہ بیتی من نوارتا گوشی۔ ہچ پرہیز کتا چہ ہر ورگا۔ اما خاصیں کہ مطمئن بیت کو یہ حلال ما وارتا۔ دومی شے کہ ما وت چک نداتا ہر کس شیر بدنتی، ما وا شیر داتا۔ پدا شیر دیگا پیسر منی اصول بیتا، وضو کتا، دو رکعت نفل وانتا، نی چک شیر داتا۔ گوشی خدای قسم ہے، اگر تا بگوشتیں تی چک شہید بیتا، ما باور کتگا۔ بل تا گو کہ تاتکا من باور نبی۔ چکے کہ آئی توکا نہ حرامیں وون آئی وونا وریں، و نہ آئی پرورش بد بیتا۔ یہ تچگ و سکیں زشتیں صفتے، چطور بیت کہ من چک بتے چیز میدان گوش۔ یہ چکے کہ چو پرورش بیتا، امکان نہیں بیت چیز تے میدان گوش۔ واجہ سک تاثیرا۔ پت مات تربیت حرام بچگا چک زندگی سرا۔ گوشی یارندی حضرت عمر رضی اللہ عنہ واجہ گشت جنگا بی۔ یک شپیں واجہ حضرت عمر اصول بیتا گشت جنگ۔ لوگ کرا گوزگا لگی، گندی لوگ توکا ماتی گو جنکا برمشاں یا آوازیں ہبر پیداگیں۔ مات وتی جنکا گوشگیں شیر مچی کم تو آپ ما کتگا۔ گوشی من ما تو نش کتا، حضرت عمر اعلان کتا، شیراں آپ ما مکنے۔ گوشی تو نا عمر منا گندگئے۔ گوشی عمر نہ گندگئے نا، عمر خدا و گندگئے نا۔ حضرت عمر یہ گپاں اشکاں سک متاثر بی، سک متاثر بی۔ صبح سر بی وتی خادم کہ ہمراہتی گوشی تحقیق کن، یہ کئی لوگ ہیں چونیں نا۔ تحقیق کو آت گوشتی کہ یہ یک جنکے گو بیویں ماتا زندگی کنگا دا۔ حضرت عمرا چوک لوٹ انت، جنے مجردے بیویں ماتے۔ چوک لوٹ آئیتا۔ گوشیش میں تو کسے تیار سیر بکن۔ یک جنکے ہا، یہ تقوی، یہ خدا شناسی، یہ خدا ترسی کہ اشتو کہا، یہ نیکیں شریں فرزند متولد کنتے گوشی کاری۔ گوشی چوکان تو کہ عاصم گوشی واجہ من پہ ما مجردی ہوں سیر کنوں۔ گوشی سیر دنتی چمشان چوکے بی نام بیتی لیلا۔ ہمیں لیلا چوکے بی نام بیتی عمر ابن عبدالعزیز۔ عمر ابن عبدالعزیز ہمیں جنین نماسگ بیتے۔ نیکیں جنین، ہمشی جنین آ چوک تربیت سرا سک باز تاثیر ہے۔ ہمشی بار بار تاکید کنگ بی کہ وہدے کہ سیر توکا جنین دینداریا، ایمانداریا ہم بچارت۔ حدیث توکا آتکا نا، تنکح المرأة لأربع، جنین عموماً چار صفت گوما چارگ بی، سیر کنگ بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، وہدے سیر کنے، جنین توکا چار صفت بچارت، سیر بکنیت۔ چار صفت۔ گوشتے اولی لمالہا، مالداری عموماً چارگ بیتیں۔ جنین صفت عموماً گندگ بن سیری واسطہ چار صفت ہیں۔ ہر یکی پدا وتی میلا، لہتی مالداریا چاری، حسبہا، لہتی حسب و نسبا چاری، جمالہا، لہتی زیبائیا چاری، و دینہا، لہتی دینا چاری، ایمانا چاری، تقوایا چاری۔ پدا واجہ فرمائیں، فاظفر بذات الدین تربت یداک، اگر فرصت رسے، پاکیں اسباب فراہم بیتاں، گڑا دیندارا ترجیح بدئے۔ چونکہ ماتا تاثیرا چکانی نیک پرورش سرا سک باز تاثیریا، سک باز تاثیریا۔ ہمشی کہ ابن قیم قصی کاری، ابن تیمیہ رحم اللہ یک رندی داستانی بیان کن کہ پت ماتی اڑاں چک کے سرا رواں قاضی کرا، قاضی گوشی کہ یہ چک پتا برسی۔ چک، گوشی چکا اختیار ہے، اکسا زیری چکا کن پتا زیروں۔ ماتا گو قاضی تو جوستی کن، چی واسطہ پتا زیری؟ گوشتی گونڈل تو چیا پتا زیرے؟ گوشی من مات منا کوشت ایر کو، من ہر رو گری پاد کن برو مکتبا بوان۔ و من پہ منا گوشی تو بازار تہار ہرچی کہ نہ دل گوشی بکن۔ من پہ تو من حساب کتابی نی۔ گوشی قاضی فیصلہ کن برو مات کرا، تئی پت لائق نہ کہ ترا بسنبالی، ترا برو دینیت۔ البتہ انچیں جنین ہا لازم نہ کہ ثروت بی بی و دینداری مبی نہ۔ نورالدین زنگی جنین عصمت الدین خاتون بارگاہ آتکا، مثلاً گوشی یک رندی تہجدی فوت بی، پاکیں روچا ناراحت بی گریوی۔ زنگی گوشی پریشان چیا؟ گوشی دوشی منی تہجد فوت بیتا۔ گوشی تہجد۔ من واب کپتگوں تہجدا۔ گوشی زنگی سلطان نورالدین زنگی یک طبل زنی مشخص کن کہ ہر وقت تہجد ٹیم طبلہ بجن گوشی، چون پاد کن۔ ہمچی چوک کے تربیت پت ماتان سرا ذمہ، پت مات مسئولن، قیامتا جوست بن۔ شیخ زکریا رحمہ اللہ لکھی کہ منا، منی پتا، منی زندگی توکا، منی لحظے لحظے، ثانیے ثانیے حالت خبر بیتگم۔ حتی منا اجازہ نبیتا سنگتی بکنو، کسی ہمراہ بوں ویلگردی جای وقت۔ گوشی حتی نماز توکا دو وقت نماز یک مردمی کرا گوشتگ اجازہ من نبیتا۔ اگر مثلاً من ظہرا اوشتاتوں، عصرا ہم گونڈکی حالت عصرا ہم بوشتوں، من پتا گوشتا حتما ترا سنگتی ہا گوشیا کہ تو اشکیرا اوشتگا ویل نہ کنئے۔ یہ اندازہ نگاہ بیتگے گوشی۔ گوشی کدی کدی منا پول داتا، پول دائگا، پول ہمیشہ داتگے منا۔ بلے پول دائگا پیسر منی مات تواری کتا، گوشتگے من زکریا پول دائگا آیوں، تو وت ہبری بکانی۔ گوشی منی مات آتکا منی کرا وام دئیگ بارگاں، ہمیچو ترغیبی داتا، ہمیچو فضائلی گوشتا، ہمیچو گوشتگی من مات من سک دوست بیتا کہ پولاں وام بدیئے مردمان ترا ہچو رسی، یہ رسی۔ گوشی ہمیں پول کہ من پتا داتگا، من داتگا پتا ماتا ہوتیگا۔ یعنی 24 ساعت زندگی نظر چیرا بیت کہ چوک، مئے چوکاں ما شما واگند۔ ہمشی کہ کوشش کنیں چوکاں ہوتیگا مکاتباں دیم بدیئے۔ مولانا ناصر صاحب یہ مکاتبانی مسئولیت، یعنی شاباش ایں مکتب والایاں، چہ اندازہ چوکاں واسطہ زحمت کش، چہ اندازہ چوکانی تعلیم واسطہ فکر ہا۔ چوک بجائے کہ جادیا رول بہ بی، زا بہ سکی، بے ادبی بہ سکی، رندا پتا ہچ حساب مکن، رندا بیا وون بریچی فساد بکن، کنترلا در بیائے، ہنی کنترل بکنیں۔ طفلاں کن، بہ خدا چوک یک عمری گوزی پتا حساب نکن، کنترل نبی، آئی واسطہ برنامہ ریچگ نبی، بلے یک طفلی اش واسطہ برنامہ ریچگ بی۔ وتی چوکاں چہ کسانیا، یکی گوشی من چوک ہبر نگری، وہ چند سال ہیں؟ گوشی 9 سال نے۔ چوک کہ 9 سال ہیں ہبر نگری، یہ 29 سال بیتی منا سرا بندی، تاج کا سر، سر واسطہ ہوتی۔ ہمیں طفلی حالتا چوکانی واسطہ برنامہ بی، مشورہ بی، فکر بی بی۔ یک وتی چوکان راہ داں سیگار زیرگ واسطہ، اس چوک نوکی قسطنطنیہ فاتح نکنا نا، یک گٹکا زیرگ واسطہ چوکا دیم داں۔ چوک نہ چاری تو چی گوشگا ہے، چوک چاری تو چی کنگا ہے، عملاں چاریت۔ ہمشی وتی چوکان واسطہ وشیں نمونہ بے۔ بہ خدا یک مزنیں مسئولیتی ہر فرد ہے، ہر شخص ہے، زمین توکا آئیگا ہمشیں دینا وت حاصل بکن، وتی چوکاں منتقل بکن، وتی چوکاں نیکیں تربیت بدن، وتی چوکاں نیکی نیمگا بیاریت، نیکی تربیت چوکاں عادت بدن۔ چوکاں میلی ویلگارد بی بی، باندا پریشان بکن، کنترل ملکا بہ ہم بجن، انباراں بن بدن، پلانیا ضرر بجن، پلان جگہ نقصان بدن، کس کس جرأت نی نامی بگری۔ واجکار ہے۔ یہ تربیت ہم اشمگا دخل ہستن چوکان سر۔ خدا واجہ اللہ تعالی یہ فرصت داتا، یہ دنیا زندگی ہمیشگی نہیں۔ ما شما کہ مرچی دا نشتگیں، معلوم نہیں کہ دیم رمضان یہ فرصت، یہ صحت، یہ سلامتی، تندرستی باقی بی بی مبیت۔ مردم ہر لحظہ خدا استحضار ببیت۔ دو چیزاں مردم ہمیشہ وتی چمان دیما بکن۔ دو چیزاں مردم ہمیشہ لازم بگری۔ یکی خدا و رسول محبت چہ ہر چیزا غالب ببیت، ہر چیزا چہ غالب ببیت۔ خدا و رسول محبت دلان توکا چہ تمام دنیا چہ غالب۔ خدا و رسول، اگر مسئلہ خدا و رسول بیا بوشتی، ہچ کسی، ہچ چیز، ہچ جا پرواہ مدارے۔ ہچ کسی، ہچ جایا۔ والذین آمنوا اشد حبا للہ۔ گوشی مومن علامت اشیں خدا چہ پاک ہچ گیشتر دوست بیتیں آیا۔ خدا و رسول مئے شمئے واسطہ چہ پاکاں عزیز تر ببا۔ دومی آخرت ہمیشہ مئے چمان دیما بی واجہ۔ آخرتا بیال مکنیں۔ کس نگوشی دنیا یا بزیر آخرتا مزیر یا کہ آخرتا بزیر دنیا مزیر۔ کس نگوشتہ یا بر۔ بلکہ مسئلہ اشیں کہ کئے دنیا ترجیح دن، کئے آخرتا ترجیح دن۔ دوئیں ہستن، دوئیں زیرگی کن، دوئیں گونن۔ بلے ترجیح مئے کجام نیمگ ء؟ ہمشی مردم کوشش بکن آخرتا ہمیشہ ترجیح بدن۔ آخرت ہمیشہ چمان دیما۔ شیطان قسم وارتا، سوگندی وارتا، فیصلہ ای کتا۔ مئے شمئے دشمن سستیں دشمنے نئیں، ضعیفیں دشمنے نئیں۔ اور مئے شمئے دشمن تہنا مئے شمئے نمازانی دنبا نئیں، روچگانی، براہ راست مئے شمئے ایمان دنبا ایں۔ و فیصلہ کتا۔ خدایا ہمیشہ قرآن پچ کا ہر نیمگ اللہ تعالی سمجھائنی اعلان کا، انہ لکم عدو مبین، کہ شیطان شمئے پکائیں دشمنی، آشکاریں دشمنی۔ شمئے دشمنی گو شیطان پکائیں، پکا ہمیشگی۔ آگاہ بہ بے، چماں پچ کنے۔ اور شیطان ہم گوں وتی مستیا میکیں، چونک شیطان وترا چیر داتا نہ، خدای دیما صاف صاف اوشتاتا، لأغوینہم اجمعین۔ گوشے اللہ، من تی پاکیں بندیاں گمراہ کنوں۔ چہ تی پاکیں بندیاں کرا ایمان پچ گروں گوش۔ الا عبادک منہم المخلصین۔ مگر تئی مخصوصیں مخلصیں بندے، بلکہ بچاں گوشی۔ یہ شیطان ادعا چارے، لأغوین، چیچو تاکید کار گئے نے، انچو مطمئن نے وتی کارا۔ گوشی خدا، ما تی پاکیں بندے ہاں، تاک بہ تاک شما گمراہ کنوں۔ چہ رایا کشنے، ایمان پچ گے، شیطان صاف صاف ایمان پچ گرو، ہاں۔ ہما بچیتے بلکہ مخلصی بہ بی گوشی۔ تئی ذات عبادت خالص بہ بی، عمل توکا مخلص بہ بی، تئی خاص اور بقول اردو چنا ہوا بندی بہ بی، وگرنہ ای پاش اتگاں۔ اللہ تعالی جواب دا، گوشی تو اشتباہ کنئے، چو نئے۔ ان عبادی لیس لک علیہم سلطان، منی بندیان سرا ترا ہچ اجبار نی، منی بندیان تو دست جت نہ کنئے، منی بندیان سرا ترا ہچ اختیار نیست۔ اللہ گوشی۔ سبحان اللہ، اللہ وتی بندے، وتی نیمگا نسبت کن، گوشی منی بندے، آ کہ منی بندے، آ کہ منی بندے، منی خدائے، آئی سرا ترا ہچ اختیار نیست۔ گوشی ہچ کت نہ کنئے، ہچ کت نہ کنئے۔ الا من اتبعک من الغاوین۔ آ یک وت رسوائے، بدبخت، گمراہ، وتی دنبا بیئے، آ بحث جدا ہیں۔ بلے آ کہ منی بندے آں، منی خدایا جائے کاراں، منی خدائے بندگی آ کناں، منی اللہ آیانی خدایاں، آیان سرا ترا اختیار نی، ترا قدرت نی، تو چیزی نہ آیان دیما۔ ہاں، کسانی کہ گمراہ آں، وتی دنبا کپاں، تئی وسواساں گراں، شک و شبہات کہ تو دور دے ذہناں تو کہ باور کناں۔ عجیب ہیں، خدا ہزاران وعدے داں، کس صحیح نہیں۔ شیطان یک وسواسی مغزا دور داں، چانپیت تی واجکار منتظر ہے کہ شیطان وسواسی بداں۔ گوشی ہما کہ وت مرداری تی رایا کہتے، تی دنبا کئے، آیا زیر تئی گئیں۔ آ کہ منی بندیاں نہ انت۔ ہمچہ کہ شیطان اختیار نی، کسا اجبار کت نہ کنت، ہچ کسا۔ دعوتا داں، انچو خدا تعالی ہزاران وعدے کتا قیامت روچ بی کہ دیما وشتی، انچو کہ ہنی میکیں وشتاتا گوشی ما پاکاں گمراہ کنو، قیامتاں کہ دیما وشتی تے، گوشی ما شمارا چی کتا؟ زنا ما شمارا گمراہ کو؟ ہما روچی نہ کہ مردم پاکیں چیز دیما کایاں، حقیقت آشکار باں۔ جنت و جہنم واضح باں۔ وکذالک یریہم اللہ اعمالہم حسرات علیہم۔ ہما روچا کہ اعمال دیما کایاں، اعمال نتیجہ ہوں دیما کایاں، جنت و جہنم ہوں دیما کئے۔ گوشگ بی بندے کہ تو چو کتیں ترا یہ رستگا، چو کتیں ترا یہ رستگا، چو کتیں ترا یہ رستگا۔ حسرت، دل توکا ایر بی، مردم گوشی، بو من چو کتیں، اے کاش، یا لیتنی قدمت، یا لیتنی فلان۔ حسرت و کاش کاش کن۔ شیطان کہ دیما گوشی، من ترا ہچ نہ کتا، من ترا ہچ نہ کتا۔ ما کان لی علیک من سلطان، منا تئی سرا اختیار نہ بیتا۔ ما ترا، تو و گنوکے بیتگا، ما ترا چہ وتی نیمگا نہ کشتا۔ الا ان دعوتکم فاستجبتم لی، منی کار ہمیشہ، ما ترا دعوتی دات، تو و دعوت قبول کو منی۔ خدا ترا ہزاران دعوت دا، ہزاران جا اللہ ترا جنت نیمگا دعوت دا۔ وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ، درکاں بند جنت نیمگا۔ وسابقوا الی مغفرۃ من ربکم وجنۃ، درکاں بند جنت نیمگا، مغفرت نیمگا۔ ولکم فیہا من کل فاکہہ، جنت توکا شمئے واسطہ بہترین میوہ ہستیں، بہترین نعمت ہستیں۔ ایچو وعدہ خدا دئیگا ایں، ایچو تشویق کنگا تو نیت۔ شیطان گوشی، من میک بیتوں یا گپی کو تو گنوک بیتے، کس ذمہ نزیری واجہ۔ یک گوشا مرچی، یک کارا بکن، گناہکار بیتے، من بڈی کنوں، کس بڈا نکن۔ کس مئے کتگیں کرتوتان ذمہ نزیریت۔ وتی ایمان وت بہ بچینیں۔ ایمان معاملہ کس سرا اعتماد مکنیں، کسی سرا اعتماد مکنیں۔ وتی دینا، وتی ایمان چہ نیستا مگریں۔ مجازیا شکر آ زمانگ شو کہ محلے توکا یک جنازہ دیوکی نیستا، یک کسی نیستا مردم دین و علما مسائلاں رجوع بکن۔ مچ یعنی ماشاءاللہ ہر محلے مفتی علماء ہستیں۔ تا بہ خدا دین، ایمان مہمترین چیز دنیا توکا، ارزشمندترین چیز انسان ہے۔ یک بٹاٹکے زیرگا ما تحقیق کنوں، کئی قیمت ارزانترین مرا مائی کرا زیروں۔ سبد کالا آتکا، مردم تحقیق کو، گوشتی راسکا ارزانے، ہمدا ماشین گپتش تا راسکا زیرگا۔ یک دنیا کمترین فوائدہ ما چاریں، کئی مارا ارزان حساب کن، کئی مال شترن، کئی چیز وشترن، بہترن، مدرن۔ دین زنان چی کپتگین ما راگوزی چست کنیں؟ پلا ملا، پلا استاد چش گوا، پلانیا چش گوا، ترا وتا علماء مفتی یا۔ بے واللہ کہ وتی مفتی ہما کہ ترا ایسرا اعتماد ہا، ہما کہ ترا ایسرا بھروسہ تی چمان دیمے، ترا ایس تخصص سرا اعتماد ہا، کہ آئی وتی عمر 9، 10، 12 سال خرچ کتا ہمیش واسطہ۔ زنچی آیا لیب وش نبی، آیا تجارت زندگی وش نبی، و ترا وقف کتا یہ دین و علم و ایمان واسطہ۔ آئی سرا اعتماد بکن، آئی گوشتگیں مسائلان سرا عمل بکن، قیامتا خدا ترا جست نکن۔ اگر گڑبڑ ہم ببی چہ ہما مفتیا گریتیں۔ وتی ملک، بلے یہ کہ من وتی دینا چہ ہر راگوزیا بگروں، منی گوٹا قیامتا گراں، یہ نہیں کہ من ہر راگوزیا دین وتی زو، من پلان ملا گوشتیو، نہیں۔ اعتماد بکن، بچا کئی سرا ترا اعتماد ہے وتی ملکا۔ ایمان، یہ شیطان کدی انسانی صورتا کہ انسان سرا حملے کا، کم کم انسانی ایمان با۔ یہ جھگڑا پلان، چش گوشی پلان، یہ گپاں بیل نہیں۔ ہمائی سرا ترا اعتماد ہے، وتی مسائلہ، وتی دینا۔ گوشی، هذا العلم دین، فانظروا عمن تأخذوا دینکم۔ یہ علم، یہ مسائل، یہ شریعت دین ہے۔ بچارت، وتی دینا چہ کیا گرگا ہے؟ انچو راگوزی مگرے۔ دین چو بے ارزش نہیں واجہاں۔ مہمترین، ارزشمندترین چیز ہمیں دین ہے۔ یہ دین توکا وہدے کہ ما چو ویل سست بہ بیں، گڑا آ روچ دیر نہ کہ شیطان ایمان جندا چہ مارا اغوا بکنت۔ آزاد خیالی، دین توکا آزاد منشا مردمان توکا بیایتیں، ایمان توکا ہم مردم سست تریت۔ وتی دینا حساس بہ بیں، وتی ایمان مسئلہ حساس بہ بیں، مسائلان توکا حساس بہ بیں۔ شریعت توکا، شریعت گوگل گرگی چیزے نہیں۔ مردم کوشش بکن وتی دین، وتی ایمان، وتی آخرتا پہ وتی رد دیگ گوما خراب مکن۔ دنیا زندگی گوزیتیں، جوانی گوزی، انچو کہ من گوا، یہ صحت اعتبار نی۔ سالم، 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 سالم مردم یک لحظیت گیتگ است قلبی بیت شو۔ شپا وپت صبح پاد نیات۔ یہ جوانی سرا اعتبار مکنے۔ حسن بصری رحمہ اللہ نصیحت کن، گوشی مردم، ما شما را جست کنوں، گندم کہ رودی زرد تری چی کننتی؟ مردم گو روننتی۔ گوشی انسان کہ کماشیا رسی نی رونگ وقت آتکا۔ بلے مردماں گندم ہمیشہ زرد نبی، کدی کدی سبزی حالت ہاں مریضیا و موتا دچار بیتیں۔ کدی سبزی سبز زنگا ایسر آفت رچنتیں۔ یہ زندگی اعتماد بھروسہ نہیں، کدی تا ہستیں۔ نی مردم تا وقتی کہ زندگیں وتی ایمان، وتی دین اور وتی آخرتا ترجیح بدن۔ چونکہ من گوا مسئلہ یہ نہیں کہ دنیا زیری، کہ آخرتا زیری۔ مسئلہ اشیں کہ دنیا ترجیح دن و کہ آخرتا ترجیح دن۔ کوشش بکنیں در ہمیں حالات آخرتا ترجیح بدی۔ دنیا در برابر آخرت ہچ چیز نہیں۔ آخرت ہمیشگی زندگی۔ اللہ تعالی منا شما وجہ توفیق عمل بدن۔ یہ فرصت دنگا باقی ہیں، انچو کہ من گوا مرچی 27 شپیں رمضان آخری روچاں دگہ 27، 28، 29، 30، 3 یا 4 روچاں کوشش کنیں یہ روچاں ضائع بیگا میل ہیں۔ بہ خدا سکیں ارزشمندیں روچاں، ہر لحظہ ارزش ء۔ وسریں باساں، وسریں 3، 4 روچا وسریں مجلساں منندیں۔ کوشش کنیں وتی کاراں پشت دیم بکنیں۔ اگر زمین ڈنّا نبی، اے 3، 4 روچا ہمیچو وقت مسیتا گاں اعتکاف بکنیں۔ اللہ بندگیا بکنیں، اللہ عبادتا بکنیں۔ یہ فرصتاں غنیمت بزانیں، پدا نہ آیاں، پدا دیم سالے فرصت بیت یا نہ بیتیں۔ اللہ تعالی منا شمارا توفیق عمل بدنت، یعنی انشاءاللہ کہ جوائز ہم یہ واجہاں زحمت کشتا، طول سالای مکاتبہ، انچوک من گوا، یہ باز زحمت کشگا مکاتبان توکا، یہ طفلان سرا، گوانڈلان سرا، قرآن انچوک من گوا نا کہ وہدے کہ طفلے قرآن گو ما دیر انی ما شما شتر زانیں کہ جوان طبقہ عموماً 25، 20، 30 سالگاں عموماً چہ قرآن وانگا غافلن۔ قرآن وانگ نہ زانن۔ یک یک وانیتیں قرآن فارسی کتاب پیما وانیتیں گڑا۔ قرآن وانگ نہ زانن۔ شوق نیست سک گئے۔ حداقل ہمیں طفلان قرآن بلچینے۔ مئیلے کہ مئے طفل بے قرآن برودیتیں۔ کوشش کنیں اشیا مکتبہ پایبند بکنیں، ہر رو حالی بگریں، حداقل قرآن بسکیتیں۔ قرآن سینی بی بی۔ کسی کوئی سینی قرآن ہستیں، نیلی کہ شیطان راحت ایمان چشیا بگریتیں۔ نی ماشاءاللہ شا محنت کتا، پاکیں سالا زحمتے کشتا، اللہ جزائے خیر بدنتیں۔ نی ہمیں طالبانی کہ شانی طول سال توکا برتر بیتگاں، گیشتر زحمتے کشتا، گیشتر وانتگے، با ادب تر بیتگاں۔ اگر طالب پہ با ادب بیتگاں، بلے یکے پایبند تر بیتگاں، اشان واسطہ جائزہ واجہاں در نظر گپتا۔ انشاءاللہ جائزہ ہم منی دیانتے۔ اللہ تعالی من شما را عمل توفیق بدن۔